مشرف جيڏو قرآن نه هجي، آمريڪا جيڏو قرآن نه هجي، قرآن کي گولي هلائي، پر اڄ واس وارن قرآن جو جلسو ڪري قرآن تي دشمنن کي پيغام ڏنو آ، توهان اونڌا لٽڪي پئو، محمد جو قرآن قيامت تائين گونجندو. قرآن جا عاشق ٻئي هٿ بلند. نعري تڪبير، نعري تڪبير، شان قرآن. آمريڪا ڪتي تي، اسرائيل ڪتي تي، نعري تڪبير، قرآن جي منڪرن تي، نعري تڪبير. وڙي وا سائين عتيق. مسجد به نئين ته مدرسو به نئون. ڪهڙي چئبو؟ منا پيسا ڪاڏئون ٿا. اڙي پيسا ڪاڏئون ٿا اچن اها ڳالهه اسان پيء کي به نه ٻڌائي. توکي ڪيئن ٻڌايون؟ بس ڪر گهٽڙو. ٻارن ۾ ٽي خوبيون وڏيون. اهي نه ته اوهان واسواڻن ۾ اچي وڃي ڳوٺ غازي خان جنت آ. ٽي خوبيون ٻڌايان؟ ٻار وڙهندا آهن نه ته ان لئي ٺهي ويندا آهن. توهان ٺهو ٿا؟ اڳئين اليڪشن ۾ وڙهيا آهيو اڃا پڇا. مين ايندا ڀت ڪون کاڌو. جيڪو ڀت تي ڪاوڙجي نه ٽڪي جي منٿ نه ڏيو. ڇو ته مائٽ تاڙ ۾ هوندا. ڀت ڪرو ته اڙي ڪيان. معنيٰ تنهنجي خوشيء ۾ راضي ناهي. ٻار وڙهندا تن ملئي ٺهي. ٻي خوبي ڪهڙي اٿن؟ ٻي خوبي ٻارن ۾ اندر جا صاف. بچي من ڪي سچي. اسان وڏا اندر جا پليت آهيون. اسان نيتن ۾ نانگ رکيو ويٺا آهيون. نبي سائين جي ڪچهري ۾ ڪو انصاري صحابي آيو، حضور فرمايو جنتي ٿو اچي، سڀ اٿي بيٺا، نبي سائين به اٿي بيٺا، آيو ويو وري ٻئي ڏينهن حضور فرمايو جنتي ٿو اچي، سڀ اٿي بيٺا، وري ٻئي ڏينهن آيو، فرمايو جنتي. صحابي پويان لڳس، چي ڏسان ته عمل ڪهڙو ٿو ڪري. ٽي ڏينهن گڏ رهيو، ڪوئي عمل نئون نظر نه آيو. چي ٽي ڏينهن تون نبي سائين جي ڪچهري ۾، حضور فرمايو جنتي، جنت تو ۾ خوبي ڪهڙي آ؟ چي مان ۾ هڪڙي خوبي آهي. ڪهڙي؟ چي منهنجي دل ۾ ڪنهن به مسلمان ڀاء لاء بغض ڪونهي ڪو. زور سان! بخاري پڙهائڻ سولي آ، جمعو پڙهائڻ سولو آ، واعظ ڪرڻ سولا آهن، جبو پائڻ سولو آ، نيت صاف ڪر نيت. اسان وٽ وري فقير پنڻ ايندا نه، ڪي اسان وارا ڇورا. جوڳي نانگ ڏيکار. جوڳيء ور ته ٻه نانگ آهن، هڪڙو ڇٻيء ۾ ٻيو پينٽ ۾. توکي پنهنجو نانگ نٿو وڻي. نبي سائين فرمايو ڪنهن کي هٿ به نه ڏيکاريو گناهه آ. جام جيڏي 70,000 ماڻهو حضور فرماندو امت جا بنا حساب جي جنت ۾ ويندا. يا رسول الله ان جي هڪڙي نشاني ڪهڙي آ؟ فرمايو ڪنهن کي هٿ نه ڏيکاريندا. مان ٻانهون ٿو ٻڌان ڪنهن کي هٿ نه ڏيکاريو. ايمان جو ٻيڙو نه ٻوڙيو. ٽين خوبي ٻارن ۾ اڃا وڏي آ. سبحان الله جو دفعو ٻڌايان. ننڍا نه وڏا. ٽين خوبي ڪهڙي اٿن؟ ڪم نه ٿيندو نه روئندا. امان 10 رپيا ڏي قلفي کنسان. ڪونه نه ڏيان ڪنهن پٽي ڏا نه ڏي. بابا ڪونه نه کليا شام دا نه ڏي. روئندا. ويٺڙندا، مٺي مٿي ۾ وجهندا، مان وٽ نه هوندو، اتارو وٺي ٻچي کي ڏي. ڀائو خليل جي جلسي ۾ اچڻ وارا، ٻچو روئي، ماء کي رحم اچي، بندو روئي ته عرش تي رب کي رحم اچي. روئي روئي رت ڀرا، پنهنجي رب کي ريجهاء. اٿي آڌي رات جو پنهنجي مالڪ کي پرچاء. اتي دل نماز جي سورت ڪک سڙ، پن سڙن، سڙي سائو گاهه. جن روئي ريجهايو الله ته ان اچي تنهن کي. الله اڪبر ڪبيرا. امان چي پر نه حضور منهنجي پٿر اوگهرائي ڏيان ته عطر جي خوشبو پٿر تي قدم رکان پٿر اٽو بڻجي مان جبلن ۾ ٻڪريون چاريان پٿرن مان آواز آمنه مبارڪ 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 اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجان نٿا چئو سبحان ۽ ڄاوا ڪيئن ڄمڻ سان سر سجدي ۾. اسان جي گهرن ۾ ڊليوري ٿيندي آهي نه سڄو گهر پريشان. مينهن کپا پاڏو کپا. ها اسان جا آواز نه پيء کي پنڻ جهڙو ڪري. قرآن ڇا ٿو چئي؟ قرآن ٿو چئي ثم السبيل يسره. هن ٻچي جي اچڻ جا ٽوٽل رستا مان رب پاڻ آسان ڪندو. ڊليوريء جو معاملو ٿئي نه ٽڪي جا پريشان نه ٿي. سائين عتيق وٽ هليا آيو ته سورة مريم پڙهي. سورة مريم پڙهي وڃي گهر پيار ته ڇورو پٽ ٿئي. ٻار ڳالهائڻ جنهن مهل ڄمندو آهي نه لڳا والله اخرجڪم من بطون امهاتڪم لا تعلمون شيئا قرآن ٿو چئي ٻار ڄمندو آهي ڪنهن شيء جو علم نه ابو ڪهڙو اما ڪهڙي چاچا ڪهڙا ماما ڪهڙا لا تعلمون شيئا لا تعلمون شيئا شيء جي خبر ڪانه. سمجهه ڪڏهن ايندس، جڏهن پنجن سالن عمر ٿيندس پنج، جسم تي چڙهندس سهڻا سنج. ابا هن وٽ ڊريس ڏجي پر اسڪول ڊريس ڪانه. عمر ٿيندس 10، بت تي چڙهندس 12. عمر ٿيندس 20، ته پوء تڪيلو پرائي ڌيء. ابا ان جي شادي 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 توهان جي ڳوٺ ۾ ته ايڏا جھڙا آهن جو ٽرڪ ڀري وڃي ٿو. يار مان نه سڄي تقرير ڇڙن تي ڪندس. رئيس سائين عتيق چئي ٿو ته آڪٽومبر جي ڏهين يا ٻارهين تاريخ ڏي شاديء ۾ جلسو. ٻڌو ڪنڊيء وارو. رئيس فرمايو شاديء ۾ ٻه ڪم ڪجو، شاديء کي واعظ ڪيان متان ڇڙن جو وات پاڻي ٿئي. حضور ٿو فرمائي شاديء ۾ ٻه ڪم ڪجو، ٻه. يا رسول الله ڪهڙا؟ فرماء عالم ولا النداء، نڪاحن جا اعلان ڪجو، پڙها ڏيارجو، خلق گڏ ڪيو، نڪاح تنهن مهل پڙهو جنهن مهل خلق جام هجي. اسان ڪارڊ ۾ ڇا لکندا آهيون؟ ڇهين بجي گڏجاڻي آ، اٺين بجي ماني آ، ڏهين بجي محفل موسيقي آ، صبح جو چئين بجي نڪاح. چئين بجي ڪير هوندو؟ چار انڌا پنج ڦوڙا. ڳائڻ ۾ 3000 نڪاح ۾ ٽي ڦوڙا. ۽ ملان نڪاح ڪيئن پڙهندا آهن؟ توهان جي ڳوٺ جي ته مون کي خبر ڪانهي. مان هيڏانهن حيدرآباد رهيو آهيان. ابا شايد وڪيل پڇي آيو. ها پڇي آيو. هاڻي گهوٽ کي ڪن ۾. نڪاح ڪن ۾ پڙهبو آ. جيڪو ملو ڪن ۾ نڪاح پڙهي نه ڳيچيء کان وٺي وڏي بيل چاٽي. ڪن ۾ ٿا پڙهو ته ووڻن ۾ وڃي پڙهو. منهنجي مولا عليء جو نڪاح ڪيئن ٿيو؟ ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند. جنهن جو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه شان اهل بيت منهنجو حسين منهنجو حسين چئو واه حسين واه حسين منهنجو حسين منهنجو حسين واه حسين واه حسين منهنجو حسين منهنجو حسين نعري تڪبير. اڃا اڃا نالو لڳي ڪربلا جو شاهه حسين واه حسين واه ڪربلا جو شاهه حسين ڪربلا جو شاهه حسين ڪربلا جو شاهه حسين.